بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہوں آپ دوستوں کا ہوسٹ وقار احمد پتافی۔ آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل وقار احمد۔ جیسا کہ آپ کو پتہ ہے، اس چینل پہ دوستوں کے انٹرویو ہوتے ہیں۔ آج کوئی انٹرویو نہیں ہے۔ آج ہمارے ساتھ ہمارے پیارے دوست محمد عظیم موجود ہیں۔ ہم کو آج اردو اور سرائیکی کچھ شاعری سنائیں گے۔ آج کی ویڈیو ہونے والی ہے بہت ہی انٹرسٹنگ اور بہت ہی اسپیشل۔ اس ویڈیو کو واچ کیجیے گا اینڈ تک اور ہمارے چینل کو بھی سبسکرائب کیجیے گا۔ بڑی مہربانی وقار، ہم نے ان ناچیز کو یاد کیا کہ کچھ شعر سنانے کے لیے کہ ہم کتاب لے کے آئے ہیں سید ممتاز حسین شاہ صاحب کی۔ عباس آکھے وچ کربل دے جو حکم شبیر چا ݙیندا۔ واہ۔ نہ سہرے رلدے قاسم دے، نہ اصغر تیر جھلیندا۔ واہ۔ کیوں پتر جوان دے سینے توں شبیر ٻہہ سانگ چھکیندا۔ ممتاز دی رخصت مل پوندی، سجاد کیوں شام ݙویندا۔ واہ۔ میں پتر علی لڄپال دا ہاں، میکوں جڳ وچ قدر شناس آہدن۔ ہاں غالب تیغ دی طاقت تے میکوں ہر مظلوم دی آس آہدن۔ شمشیر ملی ہے ورثے وچ، میرا جوش جلال ہے راس آہدن۔ ممتاز حسین دا خادم ہاں، میکوں ہیں سانگوں عباس آہدن۔ ونڄے 900 میل تے ہکل جیندی، ہر ہک مستور دی آس آ ڳئے۔ ہن جوش عباس دے پیو وانگوں، شبیر دا قدر شناس آ ڳئے۔ کم تھیسن خیبر وانگے، اڄ کر یاد اصغر دی پیاس آ ڳئے۔ ممتاز نی کوفی کہہ بچدا، میدان دے وچ عباس آ ڳئے۔ وقار صاحب، ولا سݨیندا رہیں۔ جی سائیں۔ جئیں چپ کر وقت بسر کیتے، او چپ انجام عباس ہے۔ جو حکم حسین اچ بند رہ ڳئے، ݙتا چھوڑ آرام عباس ہے۔ جیندے دل وچ رہ ممتاز ڳئی، حسرت پیغام عباس ہے۔ جیڑھا جنگ کربل نی لڑ سڳیا، او شیر دا نام عباس ہے۔ جرنیل بݨایا ہے جیکر، میݙے حوصلے پست کرا نہ۔ میں پتر ہاں فاتح خیبر دا، میݙے سامݨے پتر کہا نہ۔ وچ کربل دے پابند کر تے ممتاز دی روح تڑپا نہ۔ ایں ظالم فوج یزید کنوں عباس دے پر کٹوا نہ۔ کہ اساں تے ہک اور تساں کوں ݙوہڑا سݨویسوں۔ سئیں ساݙا دوست ہے پیارا پریں، تے اوندا ناں ہے محمد رمضان فقیر بھارا تے صادق آباد دے رہݨ۔ تیݙی آمد تھئی دلدار وٹھا تھیا، جڳ وچ باغ بہاراں ہن۔ کائنات دے ہر ہر کونے وچ تیݙے نام دیاں گفتاراں ہن۔ سب شجر ثمر تاں خوش ہن پئے، ہر شاخ دے وچ گلزاراں ہن۔ رمضان تے سوہݨا ترس کریں، میݙے بے شک عیب ہزاراں ہن۔ نت تتڑے جھولے جھل جھل تے، میں توں رہ ڳئی تھدڑی ہیل پرے۔ اوݙوں سک تاں ساڑ پڄال ݙتے، ایݙوں نئیں تھیا درد بخیل پرے۔ جئیں کیتے سئیں مر مٹ ڳئی ہاں، او رہ ڳئے حسین جمیل پرے۔ رمضان آ ڈھول دے کرم ݙیکھو، ٹریا ویندے لاش توں میل پرے۔ ہک تیر لڳا وچ سینے دے، کا خبر نہ ہئی جو کیں مارے۔ میݙے سنگتیاں آکھا پکڑ گھنو، اوں ظالم کوں اے جئیں مارے۔ ہاں۔ میݙے سامݨے غیر جو گزرے ہن، میں آکھیا یار انہیں مارے۔ اتوں چن شاکر دا پہنچ ڳیا فخر تے آہدے دلدار او من ٹھار ہا، آوݨ کنوں رہندا نہ ہا۔ ہاسے ایں فدا ہک ٻئے اتے، پل وی جدائی سہندا نہ ہا۔ واہ۔ لیٹے جو ہا سینے اتے، بختاں بھریا رہندا نہ ہا۔ کل جو رٹھے اینجھا رٹھے، سݙ سݙ ریہاں آندا نہ ہا۔ اللہ۔ میں منگتا بݨ اوندے در ٹر ڳیاں، میکوں ݙیکھ کے تاک ولا چھوڑیس۔ 2 منٹ ٻہہ فقیر خیرات ݙیندوں، ایں آسرے وچ تاں ٻلہا چھوڑیس۔ اساں ٻاہندے ٻاہندے ٻہہ جو ڳیوں، ساݙا سارا ݙینہہ لہا چھوڑیس۔ ونڄ وے فقیر ساکوں معاف چا کر، نکے ٻال کنوں اکھوا چھوڑیس۔ خیرات دا کوئی ارمان نہیں، بھاویں گود اچ خیر نہ پاوے ہا۔ جیویں ٻلہا تے ہس خالی ولایا، ایویں خالی نہ یار ولاوے ہا۔ اڳے ٻہوں ہاسے ݙکھے اساں، اے ݙکھیاں کوں نہ ݙکھاوے ہا۔ کر معاف فقیر جے آکھݨا ہس، منہ نال تاں آکھݨ آوے ہا۔ خیرات نہ ݙے تائیں خیر ہووی، ہݨ کاسا چھوڑ فقیریں دا۔ اے کاسا ہے تیݙے کم دا نئیں، اے تھاں ہے لوڑ فقیریں دا۔ ایویں مذاق کریندیں ڈھے پوسی، ٹٹ ویسی جوڑ فقیریں دا۔ اڄاں شفقت کئی در پنݨے ہن، نہ آسرا تروڑ فقیریں دا۔ گھر ٻیٹھے چن انکار نہ کر، گھر ٻیٹھے چن انکار نہ کر، اساں منگݨی نئیں جاگیر اے۔ خیرات نہ ݙے بے چاݨ تاں کر، در در تے کوݨ فقیر اے۔ گھر ٻیٹھے چن انکار نہ کر، اساں منگݨی نئیں جاگیر اے۔ میݙے مرݨ توں بعد گواہی ݙیسی، تیݙے ہتھ دی پاک لکیر اے۔ بوہا کھول کے ݙیکھ میں شاکر ہاں، جیکوں رول ݙتا تقدیر اے۔ واہ، ٹھیک سائیں۔ ٹھیک، مہربانی سر آپ کا۔ ٹھیک سر۔ بڑی بڑی شکریہ۔ Thank you, آپ کی بڑی مہربانی۔